اشت کناں گلیں راج چہ کسانی اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو ما گپ کنگ ءَ اتیں وتی مہمان ءَ گوں، مرچی دومی برے منی گوں انچو بیگ ءَ لائیو روگ ءَ اور منا خبر نہ کپگ ءَ۔ بہرحال، مروچی انچو کہ ما شمارا گوشتوں، ما چکن قورمہ بنائینگ ءَ ادا اور آئی واسطہ مارا چے چے لوٹیت، لوٹیت چکن اور دورو۔ ما ٹماٹر یوز نہ کنگ ءَ ادا، ٹماٹر جاگہ دورو یوز کنگ ءَ اور جیسے قورمہ مسالہ اور ادرک اور توم ءِ کہ استے پیسٹ چوپتگاں شری ءَ ادا اور مرچ اور پیماز کہ استے سور کتگاں، شما گندگ ءَ اتاں۔ اے منی ٹیم ءَ منی واسطہ کتگاں، سو منتوار۔ مروچی منا کہ استے عید ءَ اسپیشل ریلیف دیگ بیتا، بلے چوناہا ریلیف دینت۔ تو منتوار منی ٹیم ءَ ہم کہ آیانا کہ استے اے درستی چیز پیسر ءَ گیشینتگاں منی واسطہ۔ نی منا صرف اور صرف ریسیپی بنائینگی۔ کنگی چی اے مارا؟ چہ پہلا کہ استے ما ادا تیلا کہ استے ما چالو کناں۔ شما ادا چے چے ایڈ کنگا تا شما مارا گوشت کت کنے، تو ما پیش گو کہ شما مئے گوما ادا شیئر کت کنے تا کہ شما قربانی چے چے کنگا تا اور آئی چہ پد شما گوشتا کہ کجام آئٹم ورگ پسند کنے تا۔ ہرچ لوگ ءِ یک اسپیشل ریسیپی بیتے کہ اے لوگا کہ استے اے چیز باز وش بنائینگ بیتے، چاہے بیف ءِ توکا بہ بی، چاہے مٹن ءِ توکا بہ بی۔ مئے بلوچ ویسے مٹن ورگ زیادہ پسند کننتے، پسے گوشت ءِ گوما کہ استے آیانی زیادہ آئے لگاؤ استے کہ ورگ ءَ باریں ٹیسٹ آیانا مزہ دنتے، جبکہ منا انچو لگی پسے گوشت ءَ ہچ ٹیسٹ نیستے، گوکے گوشت ءَ پھر بھی کمو کمو استے۔ باریں وتی فیل ءِ ہبر بی اور منا چوناہا بوڑ ءِ توکا باز کم پسند کئیتے۔ زیادہ تر کہ استے چونکہ چکن ورگ ءِ مردم سالا سال عادی بی تو باز کم ورگ بیتے۔ لیکن ایشی کہ ورگ لوٹیت تے، مسٹ اے۔ چاہے کجام ہم کہ استے ڈائٹ ءِ حوالے اگر ہبر بی تو اسپیشلی میں دا بگوشاں مزنی عید اتکا، لیکن وتی صحت ءِ خیال شمئے وتی دست ءَ۔ ما پاکستانی چے کنیں، صوب ءِ سرا بھی گوشت ورگے، کلیجی ورگے، درستی چیز ورگے، دوپہر ءَ کہ استے ورگا، سوبارگا بھی ما گوشت ءِ کہ استے آئٹم بنائینگے ورگے، شپا بھی گوشت ءِ آئٹم بنائینگے۔ ایشی ءَ چے رندترا اسپتالانی رش بڑی۔ رش چیا گیش بیتی؟ چیا کہ ما ہمینچو گوشت وریں، وتی صحت ءِ اصل خیال ایر نہ کنیں، پدا آئی ءَ رند ما ہاسپٹلانی چکر ءَ خوار بیں۔ تو کمو خیال بکنے تا، بے شک بہ ورے تا، وشی عیدے، وشی کہ استے مہروچاں۔ اور اے ورگ چیز، درستی چیز ہم نیا، بالکل شما مختلف آئٹم بہ بنائینے بورے تا، بلے وتی ورگ ءِ توکا، وتی ڈائٹ ءِ توکا کمو سبزی اور کمو دال اور اے چیز بھی شامل بکنے تا گوما گوما۔ مطلب اگر یک ڈش شما گوشت بنائینگے تا، یک جاگہ کہ استے سبزی بھی ہم ایڈ بکنے تا، یک جاگہ کمو دال اور چاول کہ استے انٹیک بکنے تا، تاکہ دسترخوان ءِ توکا بیلنس ڈائٹ ظاہر بیت۔ اے نہیں صرف گوشت، گوشت، گوشت۔ تو اے چیزے کمو خیالداری کنگ لوٹی۔ اسپیشلی دعوتانی سلسلہ کہ بیتی، دعوتانی سلسلہ نی مزنیں عیدا گیش بی کہ مردمانی روگ آیگ بی، گڑا فرمائشی پروگرام بی، ما کائیگیاں فلاں جس کباب بنائیں، فلاں جستی کڑائی بنائیں، فلاں بنائیں۔ تو اے چیزانی توکا کمو خیال بکنے تا کہ دعوتانی سلسلہ وتی بھی صحت ءِ خیال بکنے اور دیمے مردمے بھی صحت ءِ خیال بکنے تا۔ تو ادا مئے تیل کہ استا گرم بیتگم۔ ما چکن ءِ کہ استے پیسز انا مان کنان کناں۔ سلیپری بیگی کجام دستا چہ کہ استے یلا مہ بی۔ OMG۔ مرچی پدا اے تیل سٹگ ءَ آں، کجام منا پدا ہما روچ یات پیداکے۔ تو باز خیال داری سرا ما پشتا اٹتاں۔ بس منی گوما یک برے کہ بیتا نا، انسان ءِ فطری طور پر انسان انچوش اے کہ یک برے یک حادثہ بی تو یہ چہ باز ترسی۔ کچھ انچو منی گوما بھی بئیگے۔ ہاں، ویسے بھی چولے توکا کار کنگ ءِ دوران باز خیال ایر کنگ لوٹی، جب چولہ شما کار کنگا بیتا تو اے چیز ءِ خیال بکنے کہ گیس اور تیل ءِ کہ استے سٹگ ءِ سرا کمو خیال بکنے۔ سمیا، ویسے شما کہ ورگ بنائینے تا، فرسٹ ٹائم نا جنک کوکنگ سکنتے گڑا چوشاں۔ وت انچو فاصلہ سرا اور چوش مان کنگا بیا، لائک ایشے تو ادا سے چوش مان کنگ بی۔ جب تو سکتا کہ تو تئی اول چون بیتا؟ ما سکگ ءَ چہ پیسر چہ زانتا بیتا۔ لائک ما زیادہ سکگ ءِ واسطہ ما فاسٹ فوڈ وغیرہ ما سکگ ءِ واسطہ شتگ و ٹورزم ءَ۔ اور من جب کوکنگ سٹارٹ کتا، من وہ یاد بھی نہیں، مطلب کسانی ءَ چہ امی ءَ گوشتا کہ بکنے بیسک بیسک کار، جیسے نوڈلز اور ہمے انڈا ءِ پچگ جو فضا انی سکگ ءَ، ما وتی کسانی ءَ جیسے ہمے سکگ ءَ بیتگ ءَ جب، گڑا من ہما ٹائم ءَ اوست من ترستگ ءَ، من یاد نہیں، لیکن من سمجھو اے نہ بیتا منی تو گونا۔ ہمینچو چیز بنائینتا کہ ترا یاد نہ بی کہ تو کدی چش ترستگ؟ آؤ، من یاد نہیں نی کہ من کدی چو ترستگ ابھی۔ انچو یاد بی کہ ورگ ءِ کہ استے چیزے بنائینگ اسٹارٹ چے چیزا چہ کتا؟ اسٹارٹ وہ چکانی ہمیشہ مطلب ہم کسانی چہ بنائینتا تو چکانی ہمیں بیسک تو نوڈلز بیتا اسکول ہے، ڈیلی لنچ باکس امی منا نوڈلز داتا۔ من کسانی چہ نوڈلز لور بیتگوں، انگت کساں۔ گڑا ما ہمے نوڈلز بنائینتا، کمو مزن بیتے، جیسے 5، 6 بیتگے، امی اشتانی وت بنین بر لنچ باکس، وت وتی استا نوڈلز بنینتا۔ گڑا ما پدا وتی استا وت نوڈلز بنینتا۔ اچھا، ما لنچ باکس شروع چہ منا بیتا شوق، مشتا لنچ باکس بدے منا۔ بریک ٹائمنگ ورا لنچ باکس بدے، گڑا ما اسکول لنچ باکس برتا، وت بنائینتا پدا برتا۔ ویسے منی کرا جستے کمو الٹ بیتا، اے بیتا کہ ما اسٹارٹ اپ کہ استے من جو اسٹارٹ ءَ سکتا بیتا، آ بیتا آرت تر کنگ۔ شوق باز بیتا آرت تر کنگ ءِ۔ تو ما آرت تر کنگ ءَ چہ سکتا، ہمے واسطہ ہی نان ءِ پچگا الحمدللہ مئے لوگا کہ استے ما ایکسپرٹ ہاں۔ اچھا، فضا، آپ نے ابھی تک تو نوڈلز پر ہی اٹکی ہوئی ہیں، کبھی کچھ اور ٹرائی کیا ہے؟ بہت کچھ ٹرائی کیا ہے، میں بناتی رہتی ہوں، بس یہ ہے کہ آتا نہیں ہے تو آپ ریسیپی آپ کی ہوتی ہے اور کام میرا ہوتا ہے۔ کھانا اس طرح بن جاتا ہے۔ ویسے کھانا بنانے میں انسان کو جو ہے وہ ایکسپرٹ ہونا ہی چاہیے۔ کہتے ہیں کہ لڑکی جو ہے نا وہ بیسکلی عورت اپنے ہاتھ کے ذائقے سے ہی پہچانی جاتی ہے۔ اس کے مطلب نام زیادہ تر یہی ہوتا ہے۔ ہماری اماؤں کو دیکھ لو، ہمارے بڑے مشہور ہیں بھائی، ان کے ہاتھ کی بریانی اچھی ہے، ان کے ہاتھ کی جو ہے وہ چکن کڑھائی پسند ہے ہمیں، ان کے ہاتھ کی یہ۔ تو یہ مسٹ ہے کہ لڑکیوں کو بیسکلی کھانا بنانا، لڑکیاں کیا، ہر انسان کی ضرورت ہے، مطلب کھانا کھانا اور یہ وہ۔ تو لڑکوں کو بھی ایکسپرٹ ہونا چاہیے اس معاملے میں۔ میرے بھائی الحمدللہ ہیں، اور ہمارے یہاں ایسا کوئی وہ نہیں ہے، کانسیپٹ نہیں ہے کہ بھائی لڑکے نہیں کوکنگ کریں گے، ایسا کچھ نہیں ہے۔ لڑکے لڑکیاں کر سکتے ہیں، اچھی بات ہے خود سے۔ اب جو ہمارے بھائی جو خلیج میں رہتے ہیں، ہما جو مئے برات جو ڈنے ملک ءَ، آ بیچار نا وت کہ استے ڈنے ملک ءَ وت بنائینا، وت اڈ کننتے۔ تو آئینا چنچو مشکل بی چہ کہ لوگا نہ بنائینتا پیسرا۔ انی نوکی اودا روگے آں، سکگے آں۔ تو باز مشکل کپی، پدا آئینا لوگ والا زیادہ یاد کایاں۔ تو کوشش بکنے لوگا وت بہ بنائینتا، تاکہ شمارا کہ استے شروع ءَ چہ عادت بہ بی، آسانی بہ بی شمئے واسطہ۔ امان تو وت کوکنگ کنے؟ ما تو سکتے خدمت پارٹی میں سنگتانی دیوان کتا، ویڈیو کتا، گڑا تاکہ ایک سے مجبوری ہے، میں نے کسی نہ کتا۔ اچھا، مجبوری آ؟ ہاں۔ انچو لوگا نہ بنائینتا۔ چی آ؟ مائک، مائک، مائک ءَ جستے تو بیال کنے اور تئی ہبر جستے ادھورا بی۔ چے گوشگ ءَ ات تو وت اچھا، من ہمے گوشگ ءَ اتاں کہ چو سنگت ساتین نا پکنک پارٹی ءَ درتگیں، گیدرنگ کتا، دیوان کتا، گڑا مجبوری ءَ ما کتگے چارے تا سجیں مل کے۔ پہلے وہ ادرک ڈال دیا اس میں سابت۔ اچھا، ادا کالر ہے، استی ودار کنگے، کالر زورا۔ السلام علیکم۔ پیسٹ تھوڑی تھا، السلام علیکم۔ ہاتھ سے ایسے ڈال رہی تھی۔ ہیلو، السلام علیکم۔ جی واجہ، کیا گپ ہے، کجا چے؟ السلام ورحمۃ اللہ۔ گرین کیا ہے؟ مجھے واجہ، ٹی وی ءِ توار ءَ کم بکنے تاکہ منی توار شمے کرا شری ءَ سر بہ بی۔ ٹی وی ءِ توار بند ہے منی کرا۔ جوہر علی ابراں دبئی ءَ چے۔ جی جوہر، شما جوڑ وش ئے؟ جوہر، منی کرا شمے توار پیداک ہے اور شما گوشگ ءَ ٹی وی ءِ توار بند کتا، منی کرا ریپیٹیشن ءَ شمے ہی توار پیداک ہے۔ اچھا، بس صحیح ہے، گڑا نی بند کتا ٹی وی ءِ توار۔ چون ہے شما، وش ہے، جوڑ ہے؟ منی طرف ءَ چہ شما جوڑ وش ہے، شمے عید چون گوزگے جوہر؟ عید ءِ دومی روچ ہے، اودا چے بنائینتگے، چے قربانی کتگے شما؟ ما قربانی یک کتگی، یک گورانڈے۔ ما سئے چار برات درملکا نشتگی، ما یک گورانڈے قربانی کتگی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک شمے قربانی قبول بکا۔ جوہر، ورگ ءَ شمارا چے پسند ہے ویسے؟ ورگ ءَ مارا باز کچھ پسند ہے، لیکن اسپیشلی ما سیخ کباب باز پسند کنا۔ سیخ کباب۔ اودا وہ درستی کار وت کنگ کپانی، ما ہمے ہبرے تا کوکنگ بہ بی، چیز بہ بی، تو باید انت مردم بزانتے، چاہے جنی آدم بہ بی، مردی آدم بہ بی، تو شما بنائینے تا وت ورگ؟ بس سب کچھ ما وت کنے، ما ادا وتی ایشاں بقول آئی سب کچھ وتے، مات بھی وتے، گوار بھی وتے، با پردیسا نشتگ، یعنی پہ ہمے وجہ چہ سب کچھ وت کنگی پڑی۔ اچھا، اے چونیں فیل ہے نا کہ پردیسا رویں گڑا ہی مارا مات گوار یاد کایاں، پدا ما وتی وکاراں وت کنے، چونکہ ما لوگا موجود ایں، ما وتی مات گوارانی ہیلپ نہ کنے، کمو آیانی دست کمکی بکنے، کمو آیانی لوگ کارا دست ما جستے بٹائینے۔ ما جب لوگا بھی بیتگیں، وتی مات، مطلب اسپیشلی مات ءَ باز ہیلپ کتا۔ ماشاءاللہ۔ اسپیشلی مات ءِ دست ءِ دال انگا تک یاد کایاں۔ اے انچیں مہر انت ماتے کہ کجام ہم جاہ مردم بہ بی، مات و یاد کئیت اور ماتے دست ءِ ورگانی و گپی جتا بیتے۔ تو باز منتوار۔ جب منی سیر بیتا، سیرا چی بعد گڑا وتی جنے بھی باز ہیلپ کتا پراٹھا بنائینگے واسطہ۔ ماشاءاللہ، زبردست جوہر، اے وہ باز جوانیں گپے۔ اور اے سنت نبوی ہم ہستے کہ مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم آ کہ وتی لوگ بانک ءِ ہیلپ کتا۔ تو اے باز شریں چیزے، باز جوانیں گپے کہ تو وتی لوگ بانک ءِ ہیلپ کنے اور اے کہ ہستے ورگا ہم اے دست کہ ہستے کمکی کنے۔ اے باز وش لگی شمئے پروگرامانی چارگ، مطلب در ملکا نشتگے گڑا وتی دود ربیدگ کلچر ءِ مطلب کوئی ہبرے حالے سجے قوم چارا وتی پروگرامانا، گڑا ما بھی مطلب ہمے خواہش کتا کہ کدی بہ بینی۔ الحمدللہ وش ٹی وی اتکا تو باز وش لگگا۔ منتوار منی برات، مئے واسطہ ہم وشی انت کہ شما کال کنے تا، بہر زورے تا اور مئے گوما ہمراہداری کنے تا کال ذریعہ، باز مارا وشی بیتے۔ باز منتوار جوہر مارا کال کنگے ہاترا اور شمئے مہر و دوستی، ہما برات کہ مئے ڈنا نشتگاں اور ہما کہ ادا موجود آں اور آ مارا کال کناں اور لائیو کال ءَ کسے بہر زوراں، مختلف سرحال سرا گپ جنن اور عید وشیانی روچا مارا یاد کنن تو مارا ہم وشی بیتے۔ باز باز منتوار۔ اور اے باز جوانیں گپے جوہر کو کہ لوگا ہم آئی ءَ کسے وتی ماتے ہم ہیلپ کتا و آئی ءَ چہ ابید کسے وتی جنے ہم ہیلپ کتا۔ باز زبردست گپے، چہ کہ مئے کرا زیادہ تر مردیں آدم ہیلپ نہ کناں۔ اے مئے لوگ توکا استے۔ بلے شکر خدا ءِ کہ مئے لوگا چوشیں نظام نئیں کہ مئے کرا درستی کہ استے مئے برات الحمدللہ ثم الحمدللہ کہ درست ماشاءاللہ ہیلپ فل آں۔ کسے نہ بی تو ہچ تنگ نہ کناں کہ مطلب کسے شما جاگہ یا روگا اتاں، مارا پریشانی بی یا چی ورگ اڈ بکنے برو اتاں، چوش نہ ایں۔ نہ بنائینے بھی کوئی مسئلہ نہ ایں، یا وت بنائیننتے یا گوشاں کہ ہچ مشکل نہ ایں، شما ایزی بہ بئے، شما فری بہ بئے، اور اے چیز مارا باز ریلیکسیشن دنتے، باز سکون دنتے۔ تو سمے شمئے نیمگا چون انت؟ شمئے خیال ءَ چکا ضروری ہے کہ مردیں آدم ہیلپ فل بہ بی یک جنینے واسطہ؟ جی، چیز بیت کناں، جیسے ڈنا شو، کوئی جاگہ یہ شو، مطلب انچو بہ بی کہ بیسک چیز بزانتے کہ وت اڈ بکا وت بوا، انچو بہ بیتے۔ منی براتے اچھا آ ڈیپینڈنٹ نہیں کمو بھی، آ مطلب وت بنینی۔ وتی حساب ءَ ہر چیز جو آئی ءَ کائے، آ جو ہر چیز آ پسند کا، جیسے آلو آئی ءَ باز پسند ہے، فیورٹ ہے، آلو ءِ ہر چ آئٹم ہے تو بگو بنائینی وتی پیما وت وا۔ جیسے انچوشی کہ لوگا کسے مبی بھی تو آ ایڈجسٹ کاں وتی پیما بنائینی وا۔ اور منی ابو باز دور ہے سجے چیزا چے۔ اچھا۔ ماشا ہمیشکا ما گوشا مردین کایگ لوٹی۔ جیسے آ کمو آئی ءَ ہستی کہ لازم کسے بی بی لوگا۔ ہاں۔ جیسے امی بی بی یا ماں بی بی گوڑا۔ لازم، ورنہ تو مطلب ہمے حسابی کہ ڈنا چی چیزیں لوٹائینت، وت بنینگ ءِ کوئی سین نیست۔ اچھا، ڈیپینڈڈ ہے۔ ہاں۔ چوش بیتے، لاتے مردے آدم بالکل مطلب ڈیپینڈڈ ہی بیاں، اور لاتے بالکل نئے تے اصلا آئینی قصور بھی نہ بھی، بالکل نزان ہنتے، تو لاتے انٹرسٹ سرا بھی ڈیپینڈ کنتے۔ جیسے آپ کے بھائی کرتے ہیں آپ کی ہیلپ گھر پہ، کھانا بنانے میں کچھ بھی، لائک بڑی بہن کی ہیلپ کرتے ہوں؟ جی، بہت بہت ہیلپ کرتے ہیں۔ وہ تو جو ہے نا، کھانا بنانے میں نہیں کر پاتے، باقی گھر کے کاموں میں کر لیتے ہیں۔ تو ان کی یہ ہیلپ، جو چھوٹے ہیں دونوں، تو ان کی یہ ہیلپ ہی ابھی بہت معنی رکھتی ہے۔ بہت معنی رکھتی ہے کہ آگے جا کر آنے والی کے لیے یا اپنی لائف پارٹنر کے لیے اتنے سپورٹنگ ہوں کہ اس کو یہی ہیلپ کر دیں تو بہت ہے۔ اب تو یہ والی ہیلپ بھی نہیں ملتی۔ ویسے یہ ہے کہ ہیلپ فل ہونا بہت ضروری ہے، چاہے وہ، دیکھیں، گھر پہ اگر آپ ہیں موجود تو آپ کو چاہیے کہ آپ اپنی جو ہے نا وہ گھر میں بہن ہے، بیوی ہے، ماں ہے، ان کی ہیلپ کریں۔ ہیلپ کرنے میں کیا جاتا ہے؟ لیکن کچھ مرد حضرات ایسے بھی ہیں جن کو دیکھ کے میں سوچتی ہوں بہت ٹف لائف ہوتی ہوگی ان کی، کہ دسترخوان بھی آپ کے جو ہے نا وہ خواتین نے بچھانا ہے اور پھر آپ نے کھانا کھانا ہے، پھر وہ بھی آپ نے نہیں اٹھانا، مطلب برتن بھی نہیں آپ نے اٹھانے، ذرا بھی آپ نے نہیں ہلنا، بس جو بھی کرنا ہے گھر کی خواتین نے کرنا ہے۔ تو ایسا بھی نہیں ہونا چاہیے، تھوڑا سا آپ ریلیف بھی دیں اپنے گھر والوں کو، تاکہ وہ بھی ریلیکس ہو سکیں۔ محبت کا عنصر بڑھتا ہے اس سے، کہ آپ میں آپس میں محبت بڑھتی ہے۔ ہاں، لذت برے کھانے سے تو زیادہ بنتی ہے، جب آپ کے ہاتھ میں ٹیسٹ ہو تو۔ ویسے کانسیپٹ کیا ہے؟ ایک بات ہے، ہمیشہ میں سوچتی ہوں کہ ایک ریسیپی سیم ہوتی ہے، اس کو ٹرائی سبھی کرتے ہیں، لیکن ٹیسٹ بالکل مختلف ہوتا ہے۔ کبھی سوچتے ہیں آپ لوگ ایسا؟ ہاں، سوچتے ہیں۔ کیوں ہوتا ہے ویسے ایسا؟ کہتے ہیں اللہ پاک نے ہاتھ میں ذائقہ رکھا ہوا ہے، ہاں، ہاں۔ تو وہ ہر کسی کے ہاتھ کا شاید مختلف ذائقہ ہے۔ اچھا جی، تو ہر کسی کے ہاتھ کا مختلف ذائقہ ہے۔ اور یہاں پہ ہم سانگ کی طرف بڑھتے ہیں، جب تک کہ یہ تقریباً چکن تھوڑا گل جائے، اس کے بعد میں یہ دہی اور باقی جو ہے نا وہ پیاز ڈال دوں گی۔ جی امان، شمے نیمگا کائیں، شما مارا چے سوت گوش دارنتا؟ کجامیاں؟ خیر، منی و سلیکشن نہ بیتا۔ شما اگر کوئی فرمائش دات کنے تو بالکل من گوشاں۔ ما فرمائش بدیں؟ ہاں۔ جی، منی مہمان فرمائش بدیاں گڑا وشترے۔ سمے چیزے فرمائش دات کنے؟ امانے کہ کجام گانے بجنتے؟ من باز کم اشکناں۔ من ہمیشکا ہچو زیادہ نیست اے۔ ہاں، تو وتی فیوریٹ کوئی گوشداریں، بلے وشی نے بی بی۔ آئی دے جوسے مناسبت یا وشی سوتے بی بی۔ لیلا و لیلا گوشداریں۔ تو فیمس اے، مشہور اے۔ اچھا، استاد نصیر پسنی والا۔ زبردست۔ من ترا زیمراں گو سازیناں من ترا، او لیلو لیلو نازیناں من ترا، زیمراں گو سازیناں من ترا، تو پما سائے بدل بیا پدا، تو نیم راہ مجل بیا پدا۔ سمل سمل ملو مل بیا پدا، تو نیم راہ مجل بیا پدا۔ جی، امان۔ امان کمو وترا لیلا و لیلا یاد بی۔ مئے دل گو۔ اچھا۔ ہاں، گڑا ضرور دوستے من گوش دارنے گروتا۔ او لیلا، او لیلا، لیلا، او لیلا، بیا ترا براں سیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا، لیلا، او لیلا، لیلا، او لیلا، لیلا، جان لیلا، لیلا، او لیلا، بیا ترا براں سیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا۔ او تو شتو دیر کو زہیراں منا کور کو، زہیراں منا کور کو۔ تو شتو دیر کو زہیراں منا کور کو، زہیراں منا کور کو۔ لیلا او لیلا، لیلا او لیلا، لیلا او لیلا، بیا ترا براں سیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا۔ باز وش اور باز جوان۔ منتوار امان۔ ادا گل راج تقریباً مئے کورما کہ استی وتی اختتامی مراحل ءَ روگ ءَ، مطلب گوشت گلتا اور پیماز ہم مان کتگ ءَ ادا من فقط دورو مان کنگی ءَ منا۔ آئی ہوپ کہ شے ذائقہ ہم وش بہ بی۔ دا کسانیں اوشتے واد اتکا، اوشتے نیمگا رویں اور اوشتا چہ پد کائیں انشاءاللہ تو مئے کورما ہم تیار بینتے، شمئے دیما کہ استے ما سرو کنانے، مئے گوما بہ بے۔